هاڻي اگها ٺهي ڪو ٿو، پيٽ ڪيئن ڀريون هن جو اسين؟ الائي نه آيو. نه کائڻ لاء يار امو ئي ڀريو، وري پيٽ ڪيئن؟ هل واهه چيو هل. سائين، انڊيا جو تمام مقبول گانو ويو جمعه جمعه the the, تمام مشهور ويو. پاڪستان ۾ هڪڙو وڏو شو ٿيو، ان ۾ انڊيا وارا به آيا، اسان جو مهدي حسن به آيو، علڻ فقير به آيو، عطاء الله نيازي به آيو. مهمان هليا. هاڻي شو ۾ سڀ کان پهرين پهرين انڊيا کي وارو ڏنو ويو. هاڻي انڊيا پنهنجو ڪلام پيش پئي ڪري ۽ انڊيا ڇا ٿي چئي؟ جمعي ڪي دن ڪيا جمعي ڪا وعده، جمعي ڪو توڙ ديا جمعي ڪا وعده، لي آ گيا ري ڦر جمعه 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 the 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 جمعه جمعه the the جمعه. انڊيا ڪلام ڳائي لٿي هيٺ. هاڻي سائين مهدي حسن صاحب اسان جو ڪڙيو، پبلڪ ڊمانڊ ڪئي ته توهان به اسان کي جمعه جمعه ٻڌائيندو. مهدي حسن چيو ڀائي مان غزل جو باشا، مان هي جمعه جمعه هي ڇا رنگ روٽن وارا گانا مان ٿوري ڳائي سگهندس، جمعه جمعه ٻڌائڻ ته لهو هيٺ. هاڻي پبلڪ ڊمانڊ مجبورن ٻڌائڻو، هاڻي مهدي حسن ۽ جمعه جمعه. جمعه آيا جمعه گيا جمعه جمعه the جمعه جمعه. مهدي حسن کي لاهي ڇڏيو. هاڻي عطاء الله نيازي چڙهيو، ان کي به چيو مان توهان جمعه جمعه ٻڌايو. عطاء الله چيو مان ڦوڪرن کي ٻڌايان، روز راڙو ٻڌايان، پٽڪو ٻڌايان ۽ جمعه جمعه ٻڌايان ته لهو. هاڻي عطاء الله نيازي ۽ جمعه جمعه. جمعي ڪي دن ڪيا جمعي ڪا وعده، جمعه گيا جمعه آيا جمعه جمعه the جمعه جمعه the. گانو ٿو ڳائين هلڻ سائين، هن کي به لاٿئون. هاڻي سائين علڻ فقير جو وارو آيو. علڻ فقير کي چيو تون به جمعه جمعه. چي مان ڪافيون ٻڌائي، شاهه سائين کي بيت ٻڌايو، تسبيح ٻڌايو، هي جمعه جمعه الائي ڇا آهي، اهو مون کي سمجهه ۾ ڳالهه ڪانه ٿي اچي. جمعه جمعه ٻڌاء نه ته اهو لهو هيٺ. هاڻي سائين علڻ فقير جي جمعه جمعه. الو جمعه وو هاڻي چمي ڏي ڙي محفل ۾ هڪ جمعو کدڙو هلو هجي، اهو اٿي پيو، تاڙي وڄائي چئي، هاء هاء علڻ فقير واهه جو چمي ڏني، پر ڏاڙهيء ۾ جون ٿي.